أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم. سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم. يا أيها الذين آمنوا لم تقولون ما لا تفعلون. इसको सर लगेगा, इसको थोड़ा उधर कर। कबुर मक़तन इंद अल्लाह अन तक़ूलू मा ला तफ़अलून। गलत पढ़ा है। अन तक़ूलू إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص. إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان وإذ قال موسى لقومه يا قوم لم تؤذونني وقد تعلمون أني رسول الله إليكم. وإذ قال موسى لقومه يا قوم لم تؤذونني إليكم فلما زاغوا أزاغ الله قلوبهم والله لا يهدي القوم الفاسقين. وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا إليكم مصدقا। तू आराम से पढ़ा कर, तेज से पढ़ा कर। तुझे क्या है, रुकूंगा ना तेरे लिए, वरना मत नहीं करते हो फिर। बेहतर तो नहीं है ना। إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا إليكم ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد صلى الله عليه वसल्लम। पता है ना, सल्लल्लाहु अलैहि वसल्लम। नमाज के बीच में तो नहीं बोलेंगे, लेकिन दिल में अलग से बोलेंगे, क्योंकि अहमद आसमानी नाम है आप सल्लल्लाहु अलैहि वसल्लम का, और इंजील के अंदर भी अहमद और वो फ़ारक़लीत नाम आया था। ठीक है जी, उसका फिर तर्जुमा आ गया अहमद। अच्छा जी, और क्या। फलम्मा जाअहुम बिलबय्यिनाति क़ालू हाज़ा सिह्रुम मुबीन।
ومن أظلم ممن افترى على الله الكذب وهو يدعى إلى الإسلام ومن أظلم ممن افترى على الله الكذب पढ़ना है الإسلام पढ़ना तूने नहीं पढ़ी ना إلى الإسلام वमन अज़लमु वमन अज़लमु मिम्मन इफ्तरा على الله الكذب وهو يدعى إلى الإسلام आधा लफ्ज़ बोला करो ना पूरा पूरा बोलो ना वो तो साने नो करो ना ऊंचा बोलो हर लफ्ज़ पूरा आवाज़ आनी चाहिए वल्लाहु ला यहदिल कौम अज़्ज़ालिमीन يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون كله ولو كره المشركون يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله بأموالكم وأنفسكم وأنفسكم ذلكم خير لكم إن كنتم تعلمون إن كنتم تعلمون يغفر لكم ذنوبكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ومساكن ومساكن طيبة في جنات عدن ذلك الفوز العظيم جنات عدن ذلك الزال अक्सर यहाँ वक़फ़ करना फ़ी जन्नात अदन ठीक है जी अदन नून को हिलाना नहीं है साकिन भी करना है अदन ज़ालिकल फ़ौज़ुल अज़ीम व उख़रा तुहिब्बूनहा नस्रुम मिनल्लाहि व फ़त्हुन क़रीब
وبشر المؤمنين يا أيها الذين آمنوا كونوا أنصار الله كما قال عيسى ابن مريم للحواريين من أنصاري إلى الله مريم ميم لما نقرأ مريم للحواريين نون لما نقرأ للحواريين من أنصاري إلى الله पढ़ो ना मैं अपने आप को पढ़ाना पा ना लमा ना करना यार लिलहवारियीन मन अंसारी इला अल्लाह قال الحواريون نحن أنصار الله فآمنت طائفة من بني إسرائيل قال الحواريون نحن أنصار الله طائفة من بني إسرائيل فآمنت طائفة من بني إسرائيل وكفرت طائفة فآمنت طائفة من بني إسرائيل وكفرت طائفة فأيدنا الذين آمنوا على عدوهم فأصبحوا ظاهرين فأيدنا الذين آمنوا على عدوهم فأصبحوا ظاهرين صدق الله العظيم